مسا الخير البنات، واش راكم؟ ان شاء الله لا فيديو تاع اليوم تلقاكم كامل بخير، ان شاء الله تلقاكم كامل بصحتكم. الوغ اليوم جو في بارطاجي معاكم ان gâteau très bon, vraiment un délice, un gâteau à base de gâteau Lotus. Oui, c'est à base de gâteau Lotus. Donc, c'est un gâteau. Il dit vraiment très bon. Il dit très léger à l'intérieur. Il dit bénin. En plus, décoré avec avec une crème à tartiner, la même chose de Lotus. Donc, on a le paquet de Lotus. Donc, on le gâteau ديالنا هكذا نرحيوه مليح. دونك راكو تعرفوا اللوتوس il est fait à base de cannelle. دونك القرفه. الوغ ما نقولكمش هاد لو غاتو البنات شحال يجي بنين في هذاك صدر هذيك القرفه تزيد له فريمون ان غو تري بون ويجي à l'intérieur يجي comme si que رانا شربناه يجي فريمون تري بون. الوغ ان شاء الله تسيو هاد لا غوسيت وتعجبكم. دونك تبعوا لي زيتاب ونقول لكم ما تنساونيش افيك ان جام. دونك كيما راكم تشوفوا هنايا رحيت لو غاتو تاعي لوتوس. دونك نسحق فيه ان بول اي دومي. دونك انايا استعملت واحد لو فيغ. دونك نسحقو ان فيغ اي دمي. دونك نتوما كي تكونوا ترحيو عندكم ميزانكم دو فاسون وين تقدروا ديروا ان بول دمي. دونك تبعوا لي زيت هاد لو غاتو لوتوس تاعنا تاع اليوم. دونك واش نسحقوا فيه؟ الوغ نسحقوا فيه كاس تاع لا فارين، نسحقوا كاس ونص تاع اللوتوس اللي رحيناه هاد لو غاتو. الوغ نسحقوا 4 حبات تاع البيض، اوسي نص كاس تاع الزيت، نسحقوا كاس تاع الحليب وكاس تاع السكر بصح نقصولو ان دوا. نسحقوا اوسي وحده سكر فاني سينو لا فاني. وهنا عندي وحده خماره تاع لو غاتو. دونك نبداو على بركه الله. الوغ هنا نبداو نحطو اللوتوس تاعنا هو الاول، كاس ونص تاع اللوتوس. الوغ نزيدو لا فارين. الوغ دو بريفيرونس نغربلوها لا فارين تاعنا هكذا. الوغ نخلطو لا فارين تاعي مع اللوتوس. الوغ نزيدو لهم لا ليفور، نزيدو لهم لا ليفور تاعنا. شوفوا هاد الحبيبات هادو دو بريفيرونس. الوغ نسيروهم هكذا، نخلطو لا فارين تاعي مع اللوتوس هكذا. الوغ هنا نبداو نديرو البيض. الوغ نزيدو له الزيت، الوغ نخلطوهم هكذا. نزيدو لهم السكر تاعنا كاس موان واحد الان دوا. نخلطو كلش هكذا مليح. الوغ نزيدو لهم الحليب ونزيدو لهم لو سكر فاني تاعنا سينو لا فاني. نخلطو كامل هذاك الكيف. ما ننساوش نكونوا شعلنا لو فوق تاعنا هكذا باش يسخن. نخلطو كامل هذا الخليط كامل مليح. هنا نزيدو لا بروميير بريباراسيون اللي درناها تاع اللوتوس مع لا فارين مع اوسي الخماره ديالنا. دونك نزيدو هكذا بالعقل ونخلطو وغير بالعقل. الوغ ما نخلطوش بزاف، غير هكذا بالعقل باش يتجانسو غير بالعقل. فوالا
دونك هنا ما نستعملش لو فوي، هنا نستعمل غير المغرفه ديالي. فوالا هكذا. الوغ هنا نحكموا هاد لو مول، انا جي شوازي هاد لو مول. الوغ درت له الزيت كيما رانا نشوفوا، وزدت درت له لا فارين باش يخرج لنا الشكل تاعو شباب. نتوما خيروا لو مول اللي تحبوه. دونك نديروا لا بريباراسيون تاعنا لداخل. فوالا هكذا، من نعمروش كامل لو مول هكا باش كي تطلع لنا لو غاتو ديالنا ما يفيدناش. وهذا اللي قعد لنا نديروه دون دي كيسات ولا دي مول انديفيدوال. الوغ ونديروه في الفوغ يطيب. هاوليك لو غاتو تاعي بعد ما طاب. شوفوا كي نديروا له هنا لا فارين مع الزيت كيفاش ما يلصقليش هنايا. دونك ها هو. الوغ دوك انا نخليه يبرد لي باسكو هذا وين خرجته. دونك نخليه يبرد لي ونوريه لكم في طبق التقديم. الوغ فوالا هاوليك لو غاتو ديالي بعد ما جلي ديمولي. هاوليك خليته برديتو. دونك هنا راني راح ندير له لا ديكوراسيون. واش راح نديكوريه بهذه لا كريم دو لوتوس تارتيني. دونك وشنو هي تجي شويه. دونك هنا راهي شويه جامده. الوغ انا كاسكو جو في ندوبها هكذا شويه، ندوبها شويه في الميكرووند باش نقدر نديكوري بها. elle est très bonne، عندها un goût très bon. c'est la même chose que le gâteau lotus. donc ندوبها ونولي لكم. alors شوفوا كي دابت. alors donc je vais décorer le gâteau ديالي هكذا كامل من الفوق. vraiment يجيب un goût magnifique. يجي لو غو تاعها هايل هاد لو غاتو. فوالا هكذا. وكل وحده واش تحب دير لها. اللي ما تحبش دير له هادي ولوتشوس تقدر دير نوتيلا، تقدر دير شوكولا، كل واحد او لو غو ديالو. رحيت هنا شويه تاع الجوز قلت نزيد نديكوري به هكذا. دونك رحيتو نديرو غير هكذا من الفوق يعطي واحد الكو تاني مانيفيك. الباط اللي قعدت لي بون ما كفانيش المول بون باش ما نعمروش بزاف، نخلي شويه لو غاتو تاعي باش يغادو ان بو ديسباس باش يطلع. دونك كي قعدت لي شويه لو غاتو دونك درتهم هكا في دي كيسات ودرتهم في هذاك لو مول تاع انديفيدوال. دونك نزيد هادو تاني ونديرهم هكذا. الوغ هاوليك لو غاتو ديالي. الوغ ان شاء الله يعجبكم. هاوليك لو غاتو لوتوس. الوغ يجي هايل، يجي تري بون. وهادو اللي درتهم وحدهم في لي كيسات. الوغ ان شاء الله يعجبكم، ان شاء الله تعجبكم لا طابل تاعي. دونك شوفوا درت واحد لاتاي الله الله شهيتكم في الجنه. الوغ هنا نسربي لاتاي ديالي. شوفوا هذيك لاموس الله الله.
Alors شوفوا هذاك لاتاي الله الله بهاد لاموز فريمون سي ان بليزير شهدكم في الجنه ان شاء الله البنات. الوغ داك نقسم لكم لو غاتو باش تشوفوا لداخل شحال اللي يجي بنين شحال اللي يجي خفيف افيك هاد لو غاتو لوتوس فريمون يجي ان غو مانيفيك. il est à base de cannelle donc تعرفوا القرفه هذاك لو غو اللي تعطيه في لو غاتو ديالنا. دونك نقطع لكم لو غاتو وتشوفوا شحال جا بنين. Donc, avec le gâteau tellement. Donc, هاهو لو غاتو تاعنا. شوفوا شحال يجي شباب، شوفوا الداخل كيفاش يجي فريمون يجي هاي اللي يجي خفيف يجي كوم سي كو راه مشرب كوم سي كو درنالو لداخل كاش ما شربناه ولا الوغ هو اكو شفتو ما درنالو والو. شوفي كيفاش يجي بنين يجي هايل ان شاء الله تسيوه ويعجبكم فريمون ان بليزير. هاد لو غاتو تري بون شحال شوفوا شحال خفيف شوفوا هايل ان شاء الله يعجبكم لو غاتو تاع اليوم. الوغ وتسيوه وتعطوني رايكم نقول لكم مالا اتري بيانتو ان شاء الله بوغ اون نوفيل فيديو. نخليكم مع هاد المناظر انا نشرب لاتاي تاعي قبل ما يبرد ونقول لكم ان شاء الله اتري بيانتو بوغ اون نوفيل فيديو. تهلاو في روحكم ما تنساوناش افيك دي جام. دونك بقاو على خير لي في. au revoir.